تونسہ شریف۔ المنظور نیوز کی ٹیم نے الخدمت فاؤنڈیشن کے ہمراہ رودکوہی کے سیلابی ریلے سے تباہ ہونے والے قصبے جلو والی پہنچے۔ شدید کٹاؤ کی وجہ سے 300 گھر صفحہ ہستی سے مٹ گئے۔ 25,000 کی آبادی ہے اور مزید آبادی کو خطرہ ہے۔ متاثرین نے کہا، ہمارے اوپر مصیبت کی اس گھڑی میں ممبران اسمبلی بھی نہیں آئے اور نہ ہی کوئی حکومتی اداروں کے سربراہان آئے۔ متاثرین نے بتایا، اگر فوری کٹاؤ کو نہ روکا گیا تو پورا قصبہ صفحہ ہستی سے مٹ جائے گا۔ الخدمت فاؤنڈیشن کے رشید اختر ارائیں، نعیم اللہ عربی ایڈووکیٹ، اعجاز بلوچ، صادق کریم، عبدالعزیز کیسرانی بھی موجود تھے۔ رپورٹ کر رہے ہیں ملک ظفر اقبال۔ ٹھیک ہے۔ میں ہاں ملک ظفر اقبال تے تساں ݙیہدے پئے وے المنظور نیوز۔ ایں ٹائم اساں قصبہ جلو والی اچ ہیں، جتھاں رودکوہی نے گزشتہ ست اٹھ ݙیہاڑیں کنے تباہی مچائی ہوئی ہے اور لوگ نقل مکانی دے اتے مجبور ہن۔ پچھوں تساں ݙیکھ سڳدے وے کہ اپݨے آپ وچ ایݙی وݙی کوٹھی ہے جیڑھی اپݨے آپ وچ او پٹیندے پئے ہن۔ اور اتھاں اے پورے ہفتہ گزرݨ دے باوجود کوئی وی بندہ، حکومتی بندہ، MNA، MPA، اتھاں کوئی وی انہاں دے ݙکھ وچ شریک نہیں تھیا۔ اور اتھوں دے لوگ بڑے مجبور ہن اور 25,000 دی آبادی ہے، تقریباً 300 گھر ایں نائیں دی نذر تھی ڳئے۔ اتھاں بڑے دردناک مناظر ہن اور لوگ بیچارے اپݨی مدد آپ وچ شفٹ تھیوݨ واسطے اپݨے مکان، اپݨے کوٹھیاں، اپݨے قیمتی اثاثے ٻی جاہ تے منتقل کریندے پئن۔ اور حکومتی اداریں کوں، حکومتی اپݨا MNA، MPA کوں بار بار اتھوں دے لوگیں نے التجا کیتی ہے، اتھوں دے لوگیں نے آکھے کہ مہربانی کرو، ساݙے واسطے کوئی حفاظتی بند او کرو، ایں پاݨی دا کوئی بندوبست کرو۔ لیکن اڄ تک انہاں دے ایں ݙکھ اچ، ایں مصیبت دی گھڑی اچ کوئی وی نہیں آیا۔ ایں ٹائم ساݙے کٹھے الخدمت گروپ دے کارکن اور امیر جماعت اسلامی رشید بھائی ساݙے کٹھے ہن، اساں انہیں کنوں پچھدے ہیں ایں بارے او کیا آہدن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے ٻہوں محترم بھراوو، اساں المنظور ٹیم دا شکریہ ادا کریندے ہیں اور اے لوگیں دی آواز اور ݙکھ بھرے سیلاب زدگان دی آواز بݨ کولو ہک ہک قصبے تک پہنچدے پئے ہن اور ساݙے نال اڄ اتھاں جلو والے وچ موجود ہن۔ اے پورے نے بالکل نال تل دے، اساں ایندے بالکل کندھی تے کھڑے ہیں تے اتھاں 300 گھرانہ جو صفحہ ہستی دا اگر کوئی لفظ اوندا مطلب سمجھݨا چاہندے تاں جلو آ کے پتہ لڳ ویسی کہ صفحہ ہستی توں مٹݨ دا مطلب کیا ہوندا ہے۔ اور بالکل تہاݙے سامݨے، اے بالکل تہاݙے پچھوں اپݨے گھر، اے سارے فوجی صاحب دا گھر ہے، بھائی دا گھر ہے، اور انہاں دا اے ٻہوں وݙی کوٹھی ہے اور اے بالکل اپݨے ہتھیں نال پٹیندے پئن، کیوں مزید خطرہ ہے۔ ایں وقت اساں انتظامیہ کولوں، الخدمت فاؤنڈیشن، جماعت اسلامی جتنی کوشش کر سڳدی اپݨی کریندی پئی ہے، لیکن انتظامیہ کولوں، اسسٹنٹ کمشنر کولوں، ڈپٹی کمشنر کولوں اور ساری انتظامیہ کولوں اساں مطالبہ کریندے ہیں کہ جے ایں وقت اگر انہاں ساتھ نہ ݙتا، بند بالکل چھوٹا جیہا رہ ڳئے، اگر او بند کوں مضبوط نہ کیتا ڳیا، اتھاں ایہا 1000 گھر اور اتھاں 20,000 دی ٻئی آبادی کوں خطرہ ہے۔ اور ات واسطے لوگ اپݨا ات واسطے گھر پٹیندے پئن، ان کوں خطرہ ہے کہ سارے ہر شے لڑھ ونڄݨی ہے، تاکہ جیڑھی شے بچا سڳدے ہیں، اساں بچاؤں۔ ات واسطے اساں انتظامیہ کولوں مطالبہ کریندے ہیں کہ جلو والی عوام دے نال، انہاں دے عوام دے، انہاں دے نال کھڑو اور ایں وقت انہاں دا جیڑھا انہاں دے نقصان توں بعد دا مسئلہ ہے، لیکن مزید مسئلہ نقصان کولوں بچاوݨ کے لیے انتظامیہ کوں فی الفور ہیوی مشینری نال اتھاں پہنچݨا چاہیدے اور اتھاں انہاں دا ساتھ ݙیوݨا چاہیدے۔ تاں میں صحافی برادری دا شکریہ ادا کریساں جیڑھے ساݙے ایں مشکل وقت اچ آئن، درد ونڈائے نے۔ ݙوجھا میں الخدمت فاؤنڈیشن جماعت اسلامی دا وی ٻہوں بے حد مشکور ہاں، انہیں وی ساݙا ایں ݙکھ اچ حال آن ونڈائے۔ تے ݙوجھا تساں آپ ݙیہدے پئے وے جیویں پچھوں اے ساݙے ہتھیں دے بݨے ہوئے گھر ہن، کوئی وی اے نہیں چاہندا کہ اے ساݙے گھر بݨے ہوئے اے اساں ہتھیں نال پٹوں۔ اے حکومت دی بے حسی ہے۔ اساں پٹ پٹ پئے ہیں کہ آؤ جلو والی کوں بچاؤ۔ اوں ویلے ٹائم we ہئی، وقت وی ہئی، ہݨ تاں وقت ہی کونی، ہݨ کونی رہ ڳیا وقت۔ 250، 300 گھر تاں صفحہ ہستی تے مٹ چکے۔ اور اوندے بعد جیڑھی تباہی ہے، 15 اگست کولوں 24 اگست تک ہر ݙینہہ قیامت دا ہوندے۔ ہر ماء، ہر پیو، ہر بھرا اے سوچیندے کہ میرا گھر کیڑھے ویلے ویسی۔ حکومت دی تاں اتنی بے حسی ہے، نہ اے سی تونسہ صاحب آئے، نہ کوئی MNA آئے، نہ کوئی MPA آئے، نہ ساݙا چیئرمین آئے۔ اتنی بے حسی اساں پاکستان اچ نہ ݙٹھی ہے، نہ سوچی ہاسے کہ اللہ پاک دا ہک امتحان ہے ساݙے کولوں۔ اساں تاں ناقص بندے ہیں، اساں اتنا امتحان نہ سہہ سڳدے۔ خدارا آؤ، جیڑھے گھر بچ ڳئے، نقصان تھی چکے، جیڑھے بچ ڳئے انہیں تے آؤ، سر ݙیو۔ تساں آپ ݙیکھ سڳدے وے، ساݙے بزرگ کھڑن تاں روندے کھڑے ہن، سفید پوش ہن۔ تساں کم از کم انہیں کوں تاں ݙیکھو، انہیں دا درد تاں ݙیکھو۔ چھوٹے ٻال کھڑن تاں جنہیں شودیں دا گھر لڑھ ڳئے۔ اے اتنا عالم ہے، اے سامݨے کھجور کھڑن تاں کچے کھجور کھاندے کھڑن۔ بے حسی دی اتنی عالم ہے، نہ حکومت دے طرفوں کوئی کھانا آئے، نہ کوئی راشن آئے، نہ کجھ آئے۔ صرف فلاحی ادارے کیا کر سڳدن؟ انہیں کولوں اتنا سرمایہ کتھوں آوے کہ او آ کے ساکوں گھر ہی بݨا ݙیون، ساکوں کھانا ہی ݙیون، ساکوں خشک سالن ہی ݙیون؟ اے تساں ݙیکھ سڳدے وے معصوم ٻچے ہن۔ انہیں کم از کم انہیں کوں تاں ݙیکھو، ساکوں چھوڑو، سفید پوش کھڑن دا اے چاچا ہے، ساری زندگی دی جمع پونجی ہئی، ایں شودے دی 2 منٹیں چ ڳئی ہے اور اکھیں دے سامݨے ڳئی ہے۔ چاچا۔ جی۔ بس بھائی الحمدللہ، جنہیں تعاون کریندے پن، انہیں دا اللہ بھلا کرے۔ اور حکومت کوں جے اگر کوئی احساس ہے، تاں او ہے تاں ٻہوں انہیں دی حد، انہیں وس نے، انہیں دے غیرت ہووے ہا تاں پہلے سب کن پہلے پہنچے ہا حکومت، انہیں کنوں پہلے حکومت پہنچے ہا۔ میں اعجاز حسین، امیر جماعت اسلامی تونسہ شہر، انہیں جلو والے بھراویں دی اظہار ہمدردی واسطے اتھاں آیاں اور انہیں دے ݙکھ وچ شریک ہیں۔ اللہ تعالیٰ انہیں نا مصیبتاں، مشکلاں آسان کرے۔ میں ایں وقت صاحب اقتدار، ایں وقت دا ایم این اے صاحب، ایں وقت دا ایم پی اے صاحب کہاں ہیں؟ لوگ چیخ رہے ہیں، لوگ برباد ہو رہے ہیں۔ خدا کے لیے آؤ، یہاں ان کی مدد کرو۔ اے سی صاحب، جو آپ عوام کے ٹیکس سے تنخواہیں لیتے ہیں، ڈی سی صاحب، جو عوام کے ٹیکس سے تنخواہیں لیتے ہیں، آؤ ادھر عوام کی مشکلات کو دیکھو اور خدا کے خوف سے ڈرو۔ میں پھر ایک دفعہ صحافی برادری کا شکریہ ادا کرتا ہوں، ایسے مشکل حالات میں وہ یہاں آئے ہیں۔ اللہ تعالیٰ ان کو بھی جزائے خیر دے۔ جزاک اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں نعیم عربی ایڈوکیٹ تونسہ شریف توں جماعت اسلامی دے نال میݙا تعلق ہے۔ میں اتھاں سپیشل آیا، کوئی 15 ݙیہاڑ توں اساں سیلاب زدگان دے کم کریندے ودے ہیں، مختلف وستیاں دیہاتاں دے وچ اساں پہنچے ہیں۔ ہر اڳلی دیہات دی پوزیشن، ان دی کہاݨی دردناک ہے۔ ہݨ میں جیڑھی جاہ دے اتے کھڑا تھیا، جلو والی، اے تحصیل تونسہ دا حصہ ہے۔ اور دردناک اے وی ہے کہ انہیں دے نال گھر نہیں بچے انہیں دے، 250، 300 جھڳا انہیں دا ڈھہہ ڳئے۔ اور ایں کولوں ݙکھ دی گھڑی اے ہے کہ 500، 700 بندہ پچھوں انتظار دے وچ ہے اور اپݨے ہتھیں دے نال اے پچھوں کیمرے دے وچ نظر آندے پئے ہوسن، اے جے سوہݨے سوہݨے گھر، بݨے بݨائے گھر اپݨے ہتھیں نال پٹݨ تے مجبور تھی ڳئے ہن۔ اور انتظامیہ دی بے حسی میں آکھساں، اے سی صاحب، تہاݙی بے حسی آکھساں میں کہ تہاݙے اندر خوف خدا نہیں رہیا، تہاݙے اندر انسانیت کوئی نہیں۔ سیاستدان تاں اپݨی سیاست کریندے ودن، سیاستدان تاں میں سمجھنا کہ او اے ݙیہدے ودن کہ انہیں کل آ کے کہیں وݙے کول ووٹ گھنݨے، عوام دے نال تاں انہیں تاں کوئی تعلق کوئی نہیں۔ لیکن توں تاں کم از کم اے سی صاحب آفیسر ہی ہیں۔ ڈی سی صاحب، توں مہربانی کر، اے پچھوں 1000 گھر ایں ٹائم خطرے دے وچ ہے۔ اگر اتھاں جماعت اسلامی، الخدمت، فلاحی تنظیماں انہیں دی جیڑھی مدد کر سڳدن او کریندیاں پئن، لیکن انہیں کوں ایں مصیبت تے عذاب توں بچاوݨ انہیں دے وس توں ٻاہر ہے۔ اے سرکاری مشینری آوے، اتھاں میں سمجھنا کہ 5، 7، 8 گھنٹے دی کوشش توں بعد انہیں کوں ایں مصیبت توں بچایا ونڄ سڳدے۔ اے نہ ہووے کہ اے پوری وستی نہ رہوے اور اے پورے لوگیں دیاں بد دعائیں، ایں اللہ معاف کرے۔ اڳے ساݙے اتے جیڑھیاں مصیبتاں آئیاں کھڑین، اللہ کولوں اساں معافی منگدے ہیں، اساں اجتماعی توبہ کریندے ہیں۔ اے نہ ہووے کہ انہیں دیاں بد دعائیں ولا ارد گرد دے لوگوں کوں کھا ونڄن۔ تساں مہربانی کرو، انہیں دے لوگ، انہیں دے سر تے پہنچو۔ وزیر اعظم صاحب، تساں ٻہوں مشہور آوے۔ شہباز شریف صاحب، تساں ٻہوں مشہور آوے۔ تساں ایویں ستھڑیاں ٹنگ کے ٹردے آوے۔ اڄ ساݙے اتے یقین کرو، اساں ستھڑیاں ٹنگ کے ایویں ودے آں تھئے۔ انہیں لوگیں دا درد رووݨ تے مجبور کرینے۔ اور وزیر اعلیٰ صاحب، تساں گجرات تے شہریں دے وچ ٻیٹھے ہو تھئے۔ کل پرسوں امیر جماعت اسلامی محترم سراج الحق صاحب آئے ہن، انہیں تہاکوں بار بار ایہا ہکا اپیل کیتی ہے کہ اے سیاست the time نہیں، تساں لاہور کوں چھوڑو، اسلام آباد کوں چھوڑو، اے پورے اے پنجاب دے تہاݙے ووٹر ہن، انہیں دے سر تے آوو۔ میں ایں صحافی برادری دا وی شکریہ ادا کرنا کہ او انہیں دے ݙکھ درد دی شریک تھئن۔